اسلام عليڪم دوستو يورپ ۾ پرديس جي زندگي ڇا آهي ۽ ڪيئن هوندو آهي يورپ ۾ سائين پرديس جي زندگي جا ڪجهه اصول به هوندا آهن بابا ٿيلهو کڻ ڪلهي تي جٿي سڏ اچي اتي پڄو سو اسان به نڪري پيا آهيون نه رات ڏسندا آهيون هاڻي مغرب جو ٽيم ٿيو آهي ۽ هتي اسان وٽ سج هاڻي لٿو آهي ۽ ٿڌي هوائون ته اڳ ئي آهن سو هن ٿڌي هوائن ۾ توهان سان گڏ هن سفر کي به شيئر ٿا ڪيون. هن مهل مغرب جو وقت ٿيو آ يورپ ۾ سو بابا يورپ اها آهي بابا جٿي سڏ ٿئي سڏ ٿئي نه پڄڻو آ پوء سڏ جٿي به ٿيندو اتي اسان کي رسڻو ضرور آهي بابا سو هاڻي اسان جو سفر اڄ پنهنجي هن ڳوٺ کان وڏي شهر ڏي آ سو بابا اها آهي ڊوٽي ڊوٽي بابا جٿي جيئن ٿئي ان کي بابا ڪرڻو آ سو ديس ۾ به ائين ئي آ بابا جٿي جيڪي ماڻهو ڊوٽي ڪن ٿا انهن کي سڏ ٿئي ٿو ڪنهن ڪمپني جو ڪنهن ڳالهه جو ته بابا اتي پڄڻو پوي ٿو سو سائين پرديس جي زندگي به اها اٿو. هن مهل مغرب جو وقت آ، لائيٽون به روشن ٿي ويون اٿو اسان جي ڳوٺ جون، ريسٽورنٽ به هلن پيا، اسان کي به سائين بس چانهه جيڪا آهي نه ڪلهي تي آ، هي ڏسو ٿا سائين چانهه سائين پنهنجي ڪلهي تي آ، گڏ ٿيلهو به ڪلهي تي آ پر چانهه به ڪلهي تي آ. سو چانهه بابا چانهه جا موالي، آئون ته چوان ٿو بابا سموري سنڌ جا دوست هتي اچن، جمالي به اچن، جکراڻي به اچن، بروهي به اچن، ان کان پوء مري به اچن، جاگيراڻي به اچن، ڦڏا نه ڪن. اچن ضرور. متان اچي هتي وري قبائلي جهيڙا ڪن. سردار تيغو خان جهڙو ڀاء هتي ڪونه ملندو توهان کي وري جيڪو سردار جيڪو توهان کي ٺاهي جوڙ توڙ ڪري. سو اچو ڀلي بابا بگٽي به اچن بابا شھر به اچن يورپ ۾ اسان جي دعا آهي. ڀا گهٽ ۾ گهٽ هوٽل کوليندو ڀلا اسان کي هتي چانهه ته ملندي. سو هوٽل به هتي جو سائين گهٽ ڪاروبار ڪونهي. سو اسان ته چئون ٿا سنگت بابا اچي يورپ ۾. سو بابا اسان کي جيڪو آ مشڪري واري ڳالهه ٽپڙ ڪلهي تي آ نه چانهه به ڪلهي تي آ چانهه به گڏ آ هاڻي بابا وڃون پيا گاڏي جو انتظار آ بابا هتي توهان کي خبر آ اسان جي سواري ريل آهي بابا ريل زنده آباد پاڻ وٽ هن مهل اگر نڪرون رات جو ته بابا سکر کان اچون ته بابا ريل مشڪل ملي ڪا بس ڊائيو وٺڻي پئي سيٽ وٺڻي پئي ڊائيو جي سيٽ به ڏکي مشڪل وري خرچ ڪرڻا پون هتي جي بابا گورنمينٽ جا سهولتون آهن ڪارڊ ٺاهي ڏئي ٿا ڇڏين. بابا کڻ پنهنجي ڀاء کي گهم ڦر پيو. هاڻي ننڍڙي ڳوٺ کان وري وڏي شهر وڃان پيو. اسٽيشن جو پاسو جهليان پيو. سو جيئن پاڻ وٽ به ننڍا ننڍا ڳوٺ آهن، ٺارو شاهه، ڀڙيا روڊ، ٽنڊو مستي، خيرپور، اهڙي حوالي سان ننڍا ننڍا علائقا آهن. ائين پاڻ وٽ هتي به جيڪو آهي سو اهڙا ننڍا ننڍا ڳوٺ آهن. سو هن مهل آئون به هاڻي پنهنجي اسٽيشن تي ٽپڙ ڪلهي تي کنيو اچان پيو. بابا سڏ ٿيو آهي. بابا ملازم ماڻهو بابا سر جيڪو آ ڊيوٽي وري ڪيئن ڊيوٽي معنيٰ سائين ائين يورپ ۾ ابا نوجوان چون ٿا بابا يورپ بابا ڏسو يورپ اچڻ آسان به اٿو ڏکيو به ڏاڍو آ مشڪلات به آهن چئلينج به گهڻا اٿو ٺيڪ آ سو هر ماڻهو جو شوق آ اڄ مون پوسٽ رکي هئي هڪڙي ته مون چيو بابا دوستن کي اڄ مان هلان پيو منهنجو دوستن سان جيڪو آ رابطو هلي پيو ته بابا اسان سنگت کي گڏ ڪيون ڪجهه نوجوانن کي ٻڌايون تعليم جي حوالي سان ڀئي ڪهڙا ڪهڙا اسڪيل آهن يورپ ۾ جرمني ۾ اسپين ۾ ٻين ملڪن ۾ يورپ جي ته ڪجهه سهولت ڏيون. سو سائين اسان پنهنجي اسٽيشن تي پڄي ويا آهيون. هي سائين اسان وارو دوڙ جو اسٽيشن اٿو دوڙ ٻانڌي جو سائين. هي ڏسو پيا اسٽيشن سائين. هاڻي اسان پنهنجي گاڏي جو ٽائيم ڏسون. اسان جي گاڏي جو سائين ٽائيم ڏسون پيا. سائين اسان جي گاڏي جو ٽائيم به آهي ٿورو خاشو سو خير اسان به ٿيلهو ڪلهي تي آ گاڏي جو انتظار آ سو اسان کي به گاڏي جو انتظار آهي ۽ گاڏي جو انتظار ڪيون پيا ريلون اچن پيون ڪي وڃن پيون ۽ اسان کي به انتظار آهي وري گهڙي اچي پوء ته ڏسون ته با ڪهڙو ٽائيم آ ٽائيم ڏسون سو با اهو اٿو يورپ جا اسٽيشن با ننڍڙا ننڍڙا اسٽيشن ۽ اهي اٿو يورپ سائين اهو اٿو يورپ ننڍڙا ننڍڙا اسٽيشن ۽ اسان به جيڪو آهي بيٺا آهيون ۽ هاڻي اسان جي گاڏي به سائين اڃا ٿورو ٽائيم آهي سو اسان به بيٺا آهيون گاڏي جي انتظار ۾ 7:29 منٽن تي گاڏي آهي سائين مغرب جو ٽائيم ٿيو آهي. سائين نياز سمو صاحب توهان جي وڏيون مهربانيون. سائين اهو اٿو اسان جو اسٽيشن هاڻي سائين گاڏي جي آسري ۾ بيٺا آهيون اڃا سائين ڏهاڪو منٽ آهي گاڏي اچڻ ۾ هي ريل پهرين هڪڙي بيٺي آهي پر اها ٻئي پاسي ٿي وڃي هي سائين اسٽيشن آهي سائين هتي لوڊ شيڊنگ جو ڪري سائين لائٽون بند ڪونهن لائٽون وري ڇا آهي ته گهٽ استعمال ٿين ٿيون ڇو ته اگر جي پسينجر سواري گهٽ آهي ته لائٽون وري گهٽ هلايون اٿن اندر جيڪو ويٽنگ روم آهي ان ۾ لائٽون وڌيڪ رکيون اٿن. سو سائين هاڻي اسان به هتي هن اسٽيشن ننڍڙي ڳوٺ جو اسٽيشن اٿو ڀا ريل جو. جديد سائين مشينا اٿو لڳل، جديد مشينون لڳيون پيون آهن بابا، ٽڪٽ ڪڍو جيڪا ته ڪيش جي ڪڍو ۽ ڪهڙي به ٽڪٽ ڪڍو ته هتان ٽڪٽ بٽڻ دٻايو ٽڪٽ وٺو ۽ هي اسٽيشن اٿو. هاڻي سائين هي ويٽنگ روم آ، ٿورو سائين پاڻ به ٿيلهو ڀلا جيڪو رکون هيٺ ۽ چانهه سائين ڪلهي تي آهي، چانهه سائين ڪلهي تي پئي آ، چانهه ڏسو ٿا. ڦوٽا ٻوٽا وجهي سائين چانهه کڻي پنهنجي تيار ڪري وڃان پيو ٿو. سو اهڙي چانهه سپر مدينه وارو به ڪونه ٺاهيندو جهڙي مان ٺاهيان ٿو. توهان منهنجي هٿ جي چانهه پيئو ته توهان چوندو ته چانهه توهان بار بار ٺاهي ڏيو. سو هاڻي ٽپڙ پنهنجا رکون، هنڌ بستر رکون. هاڻي سنڌ مان ڪيترائي دوست اچن پيا ڀا شيئر به هڻندا اچو، شيئر به هڻندا اچو ته اسان کي خبر پئي سنڌ جي ڪهڙن ڪهڙن علائقن جا دوست اسان کي ڏسن پيا. منصور ميمڻ صاحب ڏسي پيو، نياز سمون صاحب ڏسي پيو، راجا خان جوڻيجو ڏسي پيو، صوفي اياز ڏسي پيو، وڏيون مهربانيون. هڪ چڪر دوست شيئر ڪندا اچن ته ٻي سنگت کي ملايو ٿوري ڪچهري وڏي ٿي پئي ڀلا ٻيا به ڏسون ڪي اتر جا ڪي لاڙ جا دوست اچي اسان سان ملن. جمال بگٽي ٻڌي پيو. بابا ڳالهه ٻڌو اسان ته چئون ٿا بابا هتي جمالي به اچن، بروهي به اچن، مري به اچن، کورکاڻي به اچن، لانڍر به اچن، چانڊيا به اچن، شر به اچن پر جهيڙا نه ڪجو ڀا هتي وري سردار تيغي خان جهڙو ڪو ماڻهو ڪونه ملندو. متان وري سردار تيغي خان جي آسري هجيو ته وا هتي به جهيڙو ڦڏو ٿي پئي ته ڪو ٺاهه ڪرائي ڇڏيندو. سردار ٻه پاسا پنج روپيا هوڏانهن وٺندو پنج روپيا هيڏانهن وٺندو. هتي اهڙا سردار ڪونه اٿو تيغي جهڙا. سو اچو ڀلي پر سردار ڪونه اٿو هتي. سو دوست جيڪو هن شيئر به ڪندا اچن. ادي سمرين نجيب لاکو اسان کي ڏسي پئي ڀيڻ مهربانيون. خير چنا صاحب نياز سمون صاحب اسان کي ڏسي پيو. ان کان پوء ٻيا به دوست گهڻا ڏسن پيا. بابر علي ملاح، اياز علي مري وڏيون مهربانيون. گووندا با شعر به هڻندا اچو هڪ چڪر شعر به هڻو ته ٻيا دوست به گڏ ملايون ته خبر ته پئي ٿورو چهه چٽو هجي اسان چئون ٿا ٿورو جهيڙو هجي ڦڏو هجي شعر ڪندا اچو ته سنگت محمد بخش بلوچ منهنجو پرين پيارو ڏسي پيو وڏيون مهربانيون عزيز چانيو ڏسي پيو امجد ڏاهري ڏسي پيو. اعظم بگٽي ڏسي پيو. اعظم بگٽي سانگهڙ مان وڏيون مهربانيون. امداد الله بروهي، جاويد بلوچ. اڇا مان کي هڪڙي دوست چيو ڏي خبر ڀلا عمران ڀاء هتي ڀلا جيئن اسان جي سنڌ ۾ جيڪو آهي چانڊيا، شر، جمالي، مري پاڻ ۾ ڦڏا ڪن ٿا ڀلا هتي اهڙا ڦڏا ٿين ٿا؟ مون چيو نه ڀاء هتي اهڙا ڦڏا ڪٿان هتي ذيشان سيف خٽڪ گجري مان ڏسي پيو. محمد جابر بروهي ڏسي پيو، اي جي ڪي سائين وڏيون مهربانيون، سمير راج، اشفاق احمد عباسي، عبدالغني وڏيون مهربانيون. دا دوست هڪڙو چڪر شير هڻندا اچو ته ٻي سنڌ کي به ملايون ڪو سنڌ جو ٻيو ڳوٺ به اچي وڃي. سليم چانگ نارو وڏيون مهربانيون سائين فقير سائين سليم وڏي مهربانيون. عبدالغفور وڏيون مهربانيون. احمد بخش ٿيٻو، ايڊوڪيٽ لطيف سومرو. چانهه سليمانيء دود پتي، منير احمد لنڊ منهنجو پيارو ڀاء جلال شر مون کي ڏسي پيو، ادا شر به اچو هتي پر جهيڙا نه ڪجو وري متان هتي پوء شر من خبر اٿو نه من منهنجا ڀائر آهن پر جهيڙا نه ڪجو پوء هتي سردار تيغي جهڙو حاجي خان شر جهڙو ڪو همراهه ڪونه اٿو جو توهان کي ٺاهي هتي هتي وري پوء پوليس جو قانون ئي پنهنجو آهي. وس نسيم وڏيون مهربانيون. اي جي ڪيريو وڏيون مهربانيون. عادل نظاماڻي سائين وڏيون مهربانيون. عادل نظاماڻي صاحب مهربانيون. عادل نظاماڻي وڏيون مهربانيون. هڪڙو منٽ پڇون وري هن کان پڇا ڪري وٺون سائين ٿورو وري. سائين هڪڙو منٽ وري توهان جا نالا پڙهان ٿو لسٽ ۾ نالا دوستن جا پڙهان ٿو سڀني جا وري هڪڙو منٽ ٿورو پڇا ڪري وٺون. توهان نالا ڪمينٽ ۾ هڻندا وڃو. El Demain ticket matin. Mañana. Mañana. Aquí. Mañana se puede, si se puede comprar, sí, mañana Sí, lo puedes mañana. comprar. ¿A qué hora está abierto? Y hoy si quieres lo puedes comprar ya. ¿Eh? El de Tarragona a Tarragona a Puebla. Todo, ¿no? Sí, on fait maintenant. Pero esto, espérate un Si segundo. jamais, si j'ai mal au dos ou un truc comme ça. One moment. Es que creo que era media distancia, pero también, ¿no? El de Puebla. No, ça change Bon, bah écoute, prends-le. Perdona? Ça change pas. Demain matin, on perd du temps. Puebla. Bon, on va prendre deux billets et puis de Camarles, et voilà. Par contre, on prend celui-là. Vale, si es regional, lo puedes comprar el mismo día. El mismo día que viajes, lo Sí. compras. Perdona? So, mañana es posible. Y ahora. Y ahora, no, que cómpralo el mismo día que vayas a viajar. El mismo El día. Mismo día, sin problema. Barcelona. Barcelona a las 8:20. Queda una hora 8:20 todavía. 8:20. Sí. سائين هاڻي گاڏي جو ٽائيم پڇي ڇڏيوسين، گاڏي جو ٽائيم به اسان کي خبر پئجي وئي. هاڻي ٿوري دير آهي، ان ڪري مون چيو ڀلا ٽائيم ڪنفرم ڪيون. ڪمپيوٽر ته ٻڌائي پيو پر ٻيو توهان دوست ڪهڙا حال آهن؟ شاهد شر وڏيون مهربانيون، الله ورايو شر مهربانيون، الجتوئي وڏيون مهربانيون، علي بخش وڏيون مهربانيون. اڙي هيڏي منهنجو نالو نه ڇڏ. ابوبڪر مري، ماري، ابوبڪر مري يا ماري، سائين توهان جون وڏيون مهربانيون. الله ورايو شر وڏيون مهربانيون. دوست وري هڪڙو چڪر ڪمينٽ ۾ نالو ٻڌايو ٿورو، آئون جيڪو هتي لائن لڳي پئي هئي منهنجو هاڻي ٿورو پڇي وٺجي، گاڏي جو ڪنفرم به ڪري وٺجي. سڪرنڊ مان سانول ڪيريو سائين وڏيون مهربانيون. نبي بخش وڏيون مهربانيون. امجد ڏاهري وڏيون مهربانيون. هڪ چڪر دوست وري جيڪو آهي نالو لکن. ڊسٽرڪٽ مٺي تعلقه مان ڇاڇرو مان الله بخش رند سائين وڏيون مهربانيون. نبي بخش وڏيون مهربانيون. اميد علي سائين منهنجا وڏيون مهربانيون. نبي بخش صاحب وڏيون مهربانيون. غلام رسول لاشاري سعودي جده مان فراق گورگل جادو، جادو نه پر دادو. اسرار سومرو سائين وڏيون مهربانيون. چاچا اسان يورپ اچڻ چاهيون ٿا، خرچ گهڻو ايندو؟ چاچا تون هليو اچ، مان توسان گڏ آهيان چاچا، ڪو مسئلو ئي ڪونهي. سمير ڏيپر وڏيون مهربانيون. وريام راڄڙ مير آغا وڏيون مهربانيون. مجاهد علي لاڙڪاڻي مان وريام راڄڙ وڏيون مهربانيون. مڱريو ڪامل وڏيون مهربانيون. فقير سوز علي، فقير سوز علي سائين ڪهڙا حال اٿئي، خوش آهين؟ شفاقت نظاماڻي سائين ٽنڊو سومرو مان سائين، ٽنڊو الله يار ٽنڊو سومرو، ٽنڊو سومرو جا نظاماڻي سائين مشهور آهن تعليم ۾ به ۽ پڙهيل لکيل ۽ ڳوٺ به تمام سٺا آهن هنن جا ۽ هنن جا نوجوان تعليم ۾ تمام اڳتي آهن. منصور ميمڻ صاحب سانگهڙ مان اسان کي مسلسل ڏسي پيو. امين زرداري نوابشاهه مان سائين welcome. Nawab Ali welcome. M Bhanbhro Chondko مان welcome. Advocate Murtaza Memon welcome. باغي ڪامريڊ شڪيل لاکو وڏيون مهربانيون. باغي فاروق چانڊيو صاحب وڏيون مهربانيون. شبير احمد صاحب وڏيون مهربانيون. سيد ياسر احمد شاهه وڏيون مهربانيون. جلال شر وڏيون مهربانيون. خوش هجو سائين. سليم پنور وڏيون مهربانيون. عمران ڏيپر وڏيون مهربانيون. خوش هجو. عمران نظاماڻي مهربانيون. پرين پيارن جون، سمورن دوستن جون، ۽ جيڪي جيڪي جتان علائقن جا دوست آهن پنهنجو نالو ضرور مينشن ڪن. جيڪي دوست رهجي ويا وري انهن کي ٻئي پروگرام ۾ ضرور ياد ڪنداسين. سو سنگت کي محبتون ۽ پيار. وري لائيو اينداسين، سموري سنڌ جي دوستن توهان سان محبتون ائين ئي ونڊينداسين. جيڪي دوست رهجي ويا اهي دوست منهنجي دل ۾ آهن، اهي ناراض نه ٿين. وري انشاء الله اڳئين پروگرام ۾ توهان سمورا دوست منهنجي دل ۾ آهيو، دل ۾ رهندو ۽ توهان جي دوستن جون محبتون آهن. شال سدائين آباد هجن. سڀ دوست پنهنجو خيال رکن. جيئي سنڌ جيئي پاڪستان جيئي سنڌ.